السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر وی کروں شروع تے نال نال تاں ݙسوں وی سہی جو کہاݨی ہے کیا، راجدھانی دے وچ کیا تھیندا پئے۔ سب توں پہلے تاں ظاہر ہے روز دی اپڈیٹ جیڑھی ہے ایران امریکہ جنگ دی، اوندی اپڈیٹ دی خبر اے ہے کہ ڈونلڈ ٹرمپ دا بیان آیا ہک دفعہ ول کہ ایران دے جیڑھے ایٹمی اثاثے ہن یا جیویں آکھو یورینیم ہے جیڑھی انہاں نے افزودہ کیتی ہوئی ہے، اوکوں تلف کرݨ واسطے کوئی مشترکہ کوششاں دی ضرورت ہے کہ ایسے جاہ تے اوکوں تلف کیتا ونڄ سڳدے۔ عالمی جیڑھی جوہری توانائی ایجنسی ہے اوندی نگرانی دے وچ، تے امید ہے صورتحال جیڑھی ہے ایندے اتے اتفاق رائے تھی ویسی۔ اے اہم ترین اپڈیٹ ہے۔ انہاں اے وی آکھیا کہ جنگ جناب ختم تھی سڳدی ہے، جنگ ختم تھیوݨ دے وچ ایہا ڈیل ہے، اے ایران کوں کرݨی پوسی، ایران کوں اپݨے جیڑھے جوہری پروگرام ہے اوکوں بند کرݨا پوسی تے جیڑھی یورینیم ہے اوکوں تلف کرݨ واسطے اے جیڑھی کمیٹی بݨسی یا عالمی جوہری توانائی دی جیڑھی نگرانی جیڑھا کم پووݨے اوندے واسطے تیار رہݨا پوسی۔ تے اے جناب کوششاں ہن۔ ݙوجھی پاسوں خبر اے وی ہے کہ قطر دے حکام وی تہران پہنچن تے پاکستان دے حکام جیڑھے چائنا اچ ہن، وزیر اعظم صاحب وی، فیلڈ مارشل وی، اتھاں ڳالھیں تھیندیاں پئن۔ تے نال نال امریکی وزیر خارجہ دا بیان وی آئے تے ایں دوران اے خبر وی آئی ہے کہ جناب حملے تھئن کتھاں؟ ایران دی بندرگاہ بندر عباس تے۔ اے حملے جیڑھے تھئن، اے حملے جناب عالی اتھاں ایں ڳالھوں تھئن کہ اتھاں امریکی سینٹرل کمانڈ دا بیان اے ہا کہ کوئی اتھاں لانچنگ پیڈ ہا، اوکوں نشانہ بݨایا ڳئے تے نال ہک ایسی کشتی کوں نشانہ بݨایا ڳئے جیڑھی سٹریٹ آف ہرمز دے وچ بارودی سرنگاں وچھاوݨ دا کم پئی کریندی ہئی۔ تاں انہاں اے آکھیے کہ ظاہر ہے جنگ بندی دے دوران ایں طرح دے جیڑھے اقدامات ہن، ایں طرح دے حملے ہن، او امریکی سینٹرل کمانڈ یا امریکی فورس جیڑھا ہے اپݨی بچا دی خاطر، اپݨی بقا دی خاطر او اے کم کریندی پئی ہے تے اور اے کم او جاری رکھسی۔ اپݨا دفاع جیڑھا ہے ہر قیمت دے اتے ممکن بݨایا ویسی۔ اے جناب بیانات ہن۔ جنگ وی چھڑی پئی ہے تے نال نال مذاکرات دیاں ڳالھیں وی ہن۔ تے ڈونلڈ ٹرمپ ول ول اے وی آہدا پئے کہ مذاکرات جیڑھا ہے تقریباً فائنل تھیوݨ والے ہن، ڈیل تھیوݨ والی ہے، اچھو تھئی۔ کجھ لوگ اے خیال وی کریندے پئے ہن کہ بقرعید دے بعد شاید اے جیڑھا ابتدائی معاہدہ جیڑھا ہے او تھیوݨ دا قوی امکان ہے کہ جیڑھا ابتدائی معاہدہ ہے او تقریباً تھی ویسی بقرعید دے بعد، جیندے تحت جوہری جیڑھے معاملات ہن یورینیم دے، باقی چیزاں، اوندے واسطے کوئی ٹائم فریم ݙتا ویسی۔ اوں ٹائم فریم دے وچ ڳالھ اڳوں تے ودھسی۔ ایں دوران سٹریٹ آف ہرمز جیڑھی ہے او کھول ݙتی ویسی۔ کل بیان آیا وی ہا ایرانی حکام دی طرفوں کہ جناب سٹریٹ آف ہرمز جیڑھا ہے اتھوں ٹول ٹیکس جیڑھا ہے او وصول نہ کریسن، البتہ سروسز چارجز جیڑھے ہن او معمول دی ڳالھ ہے، او جیڑھی سروس مہیا کریسے ایران، اوندے چارجز تاں ظاہر ہے او لامحالہ وصول کریسی تے شاید اے کھول ݙتا ویسی۔ باقی جناب ٻی خبر اے ہے کہ عالمی منڈی دے وچ تیل دیاں قیمتاں مسلسل ڈھاندیاں پئن۔ کل تک میں ݙسیا 5 فیصد ڈھٹھن تے اڄ 7 فیصد تھی چکے ہن کہ 90 ڈالر پر بیرل اتے خام تیل دی قیمت پہنچ چکی ہے۔ تے تہاکوں یاد ہوسی کہ 120، 25، 26 ڈالر تے پہنچ چکی تے ہݨ ولدا قیمتاں پچھوں تے آندیاں پئن۔ پاکستان وچ انہاں دا اے کݙاں ٹرانسلیٹ تھیندن، پٹرول ڈیزل سستا تھیندے، اے ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ ݙیکھسوں کہ کݙاں پاکستان دے وچ اے چیزاں سستیاں تھیسن۔ اے ہے جناب صورتحال احوال۔ باقی بقرعید ہے، بقرعید دے وچ وفاقی پولیس نے اپݨے سیکورٹی پلان وی ݙتے، اوندے تحت 7000 پولیس اہلکار بقرعید تے ڈیوٹی ݙیسن۔ عیدگاہ، مساجد، امام بارگاہواں تے نال نال جیڑھیاں مویشی منڈیاں قائم تھین، اوندی سیکورٹی وی فول پروف بݨائی ویسی۔ اے صورتحال احوال راجدھانی دی جناب۔ باقی خیر خبراں جیڑھیاں ہن ساڳیاں ہن۔ تے شام کوں اڄ منڈی دا ارادہ وی ہے، منڈی تے ویسوں، ݙیکھسوں کہ منڈی تے کیا صورتحال احوال ہے، اوندا حال وی روی تہاݙے نال سانجھا کریسوں۔ تے باقی خیر خبراں جیڑھیاں ہن بعد دے وچ۔ میکوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔